بسم الله الرحمٰن الرحيم ڊيئر اسٽوڊنٽس اڄ اسان هڪ دفعو ٻيهر اوهان جي خدمت ۾ حاضر آهيون اڄ اسان سنڌي ٻاراڻو ڪتاب جي حوالي سان يعني سنڌي اي سي ڪتاب جي حوالي سان سبق ايڪويهون سکنداسين پر ڪلاس شروع ڪرڻ کان پهرين اسان جي اوهان کي گذارش آهي ته جيڪڏهن اوهان اڃا تائين اسان جي چينل کي سبسڪرائيب ناهي ڪيو ته هينئر ئي سبسڪرائيب ڪريو ۽ بيل آئيڪن کي به پريس ڪريو ته جيئن هر اچڻ واري وڊيو اوهان تائين پهچي سگهي ۽ ياد رهي ته هر سٺي ڳالهه ثواب جاريه ۾ شامل آهي جيڪڏهن هي وڊيو توهان کي پسند اچي ته ڪنهن نه ڪنهن سان ضرور شيئر ڪيو. سبق ايڪويهون ۾ جيڪو پهريون اسان جو لفظ آهي اهو آهي جهرڪي. هاڻي جهرڪي لفظ کي جڏهن اسان هجي ٿا ڪيون ته جهي زير جهه، ري زير ري، قاف يي زيرا ڪي، جهرڪي. هه يي زيرا هي، الف زبرا ا، هي ا، جهي زير جهه، ري زير ري، قاف يي زيرا ڪي، جهرڪي، المند آ، هه يي هي آهي. جهرڪي، هيء جهرڪي آهي. ان کان پوء لفظ اچي ٿو ساڳيو ئي جهرڪي، جهي زير جهه، ري زير ري، قاف يي زيرا ڪي، جهرڪي، ٽي الف ٽا، ر يي زيرا ري، الف زبرا ا، ٽا ري ا، ت يي تي، واو يي وي، ٺ يي زيرا ٺي، ويٺي، المند آ، ه يي هي آهي. جهرڪي، ٽاريء تي ويٺي آهي. ان کان پوء اچي ٿو جهي زبر جهه، جهي يي زيرا جهي، جه جهي، ميم الف ما، نون يي زيرا ني، ماني، جه جهي، ماني، جهي زبر جهه، جهي وا جهو، جهجهو، پي الف پا، نون يي زيرا ڻي، پاڻي، جهجهو، پاڻي، پي يي زبرا پئي، سين الف سا، پئسا، ڏال يي ڏي، پئسا ڏي، ٽي زير ٽي، ڪاف يي ڪي، ٽي زبرا ٽ، ٽڪيٽ، واو زبر و، ٺ پيش اٺ، وٺ، ٽڪيٽ، وٺ. جيم زبر ج، هي الف ها، زي پيش ز، جهاز، الف پيش او، ڏال الف ڏا، ميم يي مي، اڏامي، ٿيوا ٿو. جهاز اڏامي ٿو. تو هي هيو اسان جو اڄوڪو ڪلاس. اميد ٿا ڪيون توهان کي هي ڪلاس ضرور پسند آيو هوندو. اسان کي ڏيندا اجازت. الله حافظ.